بۈگۈن چىستاغا ھۆرمەتلىك ۋەتەنداش، 2020-يىل 11-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قايتا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى كۈچلۈك ئىلگىرى سۈردى. يەنى دونالد ترامپنىڭ قايتا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىنى كۈچلۈك ئىلگىرى سۈردى. دونالد ترامپ مە دېيەلىدى؟ مانا بۇ غەربىي نۇقتا ھەربىي مەكتىپىنىڭ قەھرىمانىدۇر. مايك پومپېئونى دەپ غەرب نۇقتا ھەربىي مەكتىپىنىڭ قەھرىمانىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 10-كۈنى تىۋىتتېردا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يۇقىرىقى لېكسىيىمىزگە مەزمۇن ئاساسىي جەھەتتىن ئوخشىشىدۇ، ۋەتەنداشلار. مەن بۇنى يەنە تەييارلىدىم. سەۋەبىنى سىزگە سۆزلىمىسەممۇ ئۆزىڭىز بىلىسىز. ھازىرقى ۋەزىيەتتە، مەسىلەن، پىرېزىدېنت ترامپنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى، سايلامدا رىقابەتكە دۇچ كېلىشى دېگەن ۋەزىيەتتە، بۇ مەسىلىلەر مۇھىم مەسىلە بولغانلىقى ئۈچۈن مەن يەنە قايتا تەييارلىدىم. لېكىن سەل پەرقى بار. ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمىنىڭ نۆۋەتتىكى ئەھۋالى ئالاھىدە بولۇۋاتىدۇ. بىر قانچىلىغان چەت ئەل مەتبۇئاتلىرى ۋە دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى جو بايدېن غەلىبە قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا ھۆكۈمەت، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى، نۆۋەتتىكى پىرېزىدېنتى دونالد ترامپ ئۆزىنىڭ سايلامدا مەغلۇپ بولغانلىقىنى ھەرگىز ئېتىراپ قىلمىدى. ئەمدى ھازىر ۋەزىپىدىكى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: كەلگۈسىدە ھاكىمىيەت ئوڭۇشلۇق، ئاسايىشلىق ئىچىدە ئىككىنچى قېتىم ھۆكۈمەتنىڭ ۋەزىپە ئۆتەش مەزگىلىگە كىرىپ كېلىدۇ. تەكرارلايمەن، ۋەتەنداش، كەچۈرۈڭ دەيمىز. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: كەلگۈسىدە ھاكىمىيەت ئوڭۇشلۇق، ئاسايىشلىق ئىچىدە ئىككىنچى قېتىم ھۆكۈمەتنىڭ ۋەزىپە ئۆتەش مەزگىلىگە كىرىپ كېلىدۇ. بۇ توغرىدا دونالد ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ پىكىر بايانىنى مەدھىيەلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە پۈتۈن يەر شارىدا نەتىجىگە دىققەت قىلىۋاتىدۇ، سايلام نەتىجىسىگە دىققەت قىلىۋاتىدۇ. لېكىن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت بولغۇچى كىشى ھەر بىر پارتىيە سايلام بېلىتىنى ساناپ بولغاندىن كېيىن ئوتتۇرىغا چىقىدۇ. مەيلى ھازىر بولسۇن ياكى كېلەر يىلى ھاكىمىيەتنىڭ ئۆتۈپ كېلىش جەريانى ئوڭۇشلۇق بولىدۇ. ئاسايىشلىق ئىچىدە يۈز بېرىدۇ. ئارقىدىنلا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئۆتكۈنچى دەۋرنى ئوڭۇشلۇق تاماملايدۇ. بۇ سۆزدىن دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى، دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى ئايلوت ئېگل نارازى بولدى ۋە مۇنداق دېدى: دۆلەت مەھكىمىسى ھاكىمىيەتنى جو بايدېنغا ئۆتكۈزۈپ بېرىشكە تەييارلىق قىلىشى لازىم. دونالد ترامپ تىۋىتتېرغا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزلىرىنى كۆچۈرۈپ يوللاپ، ھەم مايك پومپېئونى مەدھىيەلەپ، غەربىي نۇقتا ھەربىي مەكتىپىدە ئوقۇۋاتقان چېغىدا ئەلا نەتىجە بىلەن ئوقۇغان ئوقۇغۇچى ئىدى، دەپ كۆرسەتتى. يەنە بىر خەۋەر. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو خەلقىنىڭ ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈپ ئېتىشىگە ياردەم قىلىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 10-كۈنى بۈيۈك ئىران تېلېۋىزىيەسىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 10-كۈنى رېگان تەتقىقات ئىنستىتۇتىدا ئامېرىكىنىڭ ۋەدىسى ماۋزۇلۇق نۇتۇق سۆزلىدى. نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگو سىياسىتىنى غەلىبىلىك ئۆزگەرتتى. ئۇ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقىنىڭ ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈپ ئېچىشىگە ياردەم بېرىمىز. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو: بۇ ئوچۇق، يورۇق ۋە ئەمەلىي كۈچلۈك سىياسەت. يەنى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ ئاساسى، ھازىرقى دۇنيادا جۇڭگو كومپارتىيەسى ئەركىن دۇنياغا بىرىنچى دەرىجىلىك تەھدىت سالغۇچى دۆلەت دېگەنلىكتۇر. بۇ ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ ئاساسى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.